Press the bell icon on the YouTube app and never miss another update. سنت جي احڪامات جي مطابق گذاريو. شرڪ ۽ بدعت کان به خلقت کي بچائڻ جي ڪوشش ڪيو. حق جي جماعت کي بدنام ڪرڻ جي لاء هاڻي روز ڪو نه ڪو نئون ڍڪوسلو همراهه تيار ڪري ميدان تي ٿا اچن. ٻه ٽي ڏينهن ٿيا ته يارن جا اشتهار ڇپيا آهن، سڄي ملڪ ۾ ورهايا اٿئون ته سائين وارهه ۾ هڪڙو وهابي سڙي ويو ۽ هڪڙو عاشق رسول بچي ويو. توهان کي ٻڌايو اٿئون ڀا؟ تمام وڏي. مان دوستن کي چيم هاڻي ڪوڙ ڪنهن جي پيء جو ته ڪونهي. الله ٿو فرمائي ته ڪوڙي تي لعنت آ. لعنت الله علی الڪاذبين، ڪوڙن تي الله جي، ڏاڍيان ڳالهايو، ڪوڙن تي الله جي، جيڪو به ڪوڙ ڳالهائي ان تي لعنت آ. ڄٽ ڳالهائي ته ان تي لعنت آ، ڪو ملو ڳالهائي ته ان تي نه. ابا ڳالهايو ڇو نه ٿا؟ اڻ پڙهيل ڳالهائي ته ان تي لعنت آ، ڪو پڙهيل ڳالهائي ته ان تي نه. ڪو گوڏ وارو ڪوڙ ڳالهائي ته ان تي لعنت آ، ڪو جبي وارو ڳالهائي ته ان تي نه. چپ ڇو ٿي آيو؟ ابا غلط ٿو ڳالهايان؟ چئو ته ڪوڙن تي خدا جي، بلند آوازي سان، ڪوڙن تي الله جي۔ هاڻي مذهب جو فيصلو هاڻي باهه ٿي ڪري. مان کي ته هنن جي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هن کي ٻڌايو ڪنهن هٿ عقيدن جو فيصلو باهه ڪندي؟ حق ۽ ناحق جو فيصلو باهه ڪندي؟ مان ٿو چوان ته هن همراهه جي ٽوپي اڇي آ، هو سامهون ويٺو آهي، فرسٽ ڪلاس کير جهڙي ٽوپي پاتيون ويٺو آ. مان ٿو چوان هن جي ٽوپي اڇي آ. مورسا جان محمد صاحب ٿو چئي ته نه اها ڪاري ٿس. اڙي بابا سياڻو ٿي اڇي ٽوپي ٿس، چئي ٿو نه ڪاري ٿس. اڙي بابا هن جي ٽوپي اڇي آ، چئي ٿو نه ڪاري ٿس. مان کي ٿو چئي ڊاڪٽر صاحب جو ٻئي باهه ۾ ٿا گرئون، جيڪو سڙي سو ناحق تي، جيڪو بچي سو حق تي. ۽ هن ٽوپي جي رنگ جو فيصلو باهه ڪندي؟ ها سائين. مان ٿو چوان ته هن سامهون واري همراهه جو رومال ڳاڙهو آ. هي ٿو چئي نه اڇو آ. اڙي بابا هن جو رومال ڳاڙهو آ. چئي ٿو نه نه اڇو آ. بابا هن جو رومال ڳاڙهو آ. چئي ٿو نه اڇو آ. مان کي ٿو چئي ڊاڪٽر صاحب جو ٻئي باهه ۾ ٿا گرئون، جيڪو سڙي سو ناحق تي، جيڪو بچي سو حق تي. هاڻي رومال جي رنگ جو فيصلو باهه ڪندي؟ يا ڀلا توهان عقل پنهنجو پڙي تي کپائي آيا آهيو ڇا؟ مان ٿو چوان ته هاڻي رات آ. هي همراهه ٿو چئي ته هاڻي ڏينهن آ. مان ٿو چوان بابا رات آ، چئي ٿو نه هي روشني آ، فرسٽ ڪلاس رات ڇا جي آ، ڏينهن آ. اڙي بابا رات آ، چئي ٿو نه ڏينهن آ. مان کي ٿو چئي ڊاڪٽر صاحب جو ٻئي باهه ۾ گهرئون، جيڪو سڙي سو ناحق تي، جيڪو بچي سو حق تي. هاڻي رات ۽ ڏينهن جو فيصلو به باهه ڪندي؟ ابا ڳالهايو ڇو نٿا؟ جڏهن هن ٽوپيء جي رنگ جو فيصلو باهه نٿي ڪري سگهي، رومال جي رنگ جو فيصلو باهه نٿي ڪري سگهي، رات ۽ ڏينهن جو فيصلو باهه نٿي ڪري سگهي ته توهان کي ڪنهن ٻڌايو آهي ته حق ۽ ناحق جو فيصلو باهه ڪندي؟ وڏيون رڙيون ڌما چوڪڙيون لڳيون پيون آهن. پندرهين صدي جو هڪڙو جاهل پير جھر جھنگ ۾ جھاڳيندو ٿو وتي. چئي ٿو وهابين کي چئو ته پنهنجا سڀ پوپ پادري وٺي اچن، پنهنجا ملان وٺي اچن، هيڏو منهنجي خليفي جو پادر. چئي ٿو ته وهابين جا ڪل ملان سڙي ويندا، منهنجي خليفي جو پادر به نه سڙندو. مان ان پير صاحب ڏي پيغام موڪليو آهي ته ڄٽن کي بيوقوف نه بڻاء، سائين تون پاڻ ميدان ۾ تڪليف ڪري اچ، هيڏانهن مان ٿو هڪڙي جماعتي جو پادر وجهان. منهنجي جماعتي جو پادر به سڙندو، ڳالهه آ سڌي، بچندو اهو به ڪونه، پر سائين جن جي ٻوٽي به سلامت نه رهندي. ها جيڪڏهن ڪنهن کي آهي دماغ ۾ ڀوري ته اچي، مان چئلينج ٿو ڪيان، هي ٽيپون ڀرجن ٿيون، ڪنهن کي اها دعويٰ آهي ته اچي، تون ابراهيم جو نه سڙندين، مان توکي رتي ديري جي چوڪ تي بيهاري مٿان گاسليٽ جو ٽين هاري ڏيانء ٿو تيلي، بچي وئين ته مان جوء سوڌو تنهنجو مريد ٿيندم. اسان ناحق آ ڇا هي؟ حق ۽ ڪندي رتي ديري وارو دل جي ڦرهي تي لکي ڇڏيو، قيامت تائين حق ۽ سچ جو فيصلو الله جي قرآن جا ورق ڪندا. منهنجا مخالف پنهنجو عقيدو قرآن جي ڪسوٽي تي ڀيٽائي ڏين، مان انهن جي هٿن تي بيعت ڪري انهن جي جماعت ۾ شامل ٿيان، يا منهنجو عقيدو قرآن ۽ سنت جي ڪسوٽي تي ڀيٽائي وٺن. سڏبو ڪنهن کي؟ ڏاڍيان ڳالهايو. مان توهان کي جلدي ڇڏيان ٿو، ان جي ڪري گهٻرايو نه، مان وائس پورو ٿو ڪيان. ابا سڏبو ڪنهن کي؟ بلند آوازي سان سڏبو ڪنهن کي؟ نڪرون ٿا ٻاهر ته ائين واڄٽ وڄي ٿا وڃن، مشڪريون، مذاقون، هوڪرا، علي کي ياد ڪر ڪٽڙو، نبي کي ياد ڪر ملان، مرشد کي ياد ڪر وهابي، ڏھ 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 حيدر، مذهب آ مشڪري آ. خدا جو قسم اچ ته خدا جي قرآن کان پڇون ته ڪنهن کي سڏجي. قرآن سچو آ؟ جن جو ايمان آ ته قرآن سچو آ پنهنجا هٿ بلند ڪيو. الله اڪبر جو جواب مردن وانگر نه ڏيو زندن وانگر ڏيو. اچو الله جي قرآن کان پڇو ته سڏجي ڪنهن کي؟ الله جي قرآن آوازو ڏنو ادعوني استجب لڪم چئو سبحان الله. دل سان ڳالهايو مان جلدي دعا ٿو گهران. الله جي قرآن آوازو ڏنو ادعوني استجب لڪم چئو سبحان الله. الله جي قرآن آواز ڏنو، رب ٿو فرمائي منهنجا بندو مان کي سڏ ڪجو ته مان الله توهان کي جيء سان جواب ڏيندم. رب ٿو فرمائي ادعوني استجب لڪم. رب ٿو فرمائي مان کي سڏ ڪيو. سائين ڀلا ٻئي کي نه سڏ ڪيون، اچو الله کان پڇون، سائين ڀلا ٻئي کي سڏ ناهي ڪرڻو، اهو به قرآن کان پڇون. الله جي قرآن آواز ڏنو، ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. ڏاڏيا چئو سبحان الله. الله جي قرآن آواز ڏنو ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. رب ٿو فرمائي مان کان سوا ٻئي کي نه سڏجانء. چٽا لفظ قرآن جا. قرآن مشرڪن جون ڍينگيون ئي ڍيري ڪري ڇڏيون. خدا جو قسم شرڪ جي ايوانن ۾ قرآن زلزلو برپا ڪري ڇڏيو. الله جو قسم بدعتن جي بنگلن تي قرآن بلڊوزر گهمائي ڇڏيا. الله جو قرآن آوازو ٿو ڏي ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. چئو سبحان الله. هي ٿو چئي ڀيڄ ڀٽائي ڪر ملڪ مٺائي. سوني ڪلنگي وارا قلندر پارت ٿي يا غوث بهاول حق ٻيڙا ڌڪ وهابي وڌي ويا. الله جو قرآن ٿو فرمائي ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك اذا من الظالمين. رب ٿو فرمائي مان کان سوا ٻئي کي نه سڏجانء. معنيٰ ٿو ڪيان خدا جي قرآن جي. رب ٿو فرمائي مان کان سوا ٻئي کي نه سڏجانء. مان کان سوا ٻئي کي نه سڏجانء. مان کان سوا ٻئي کي نه سڏجانء. ڇو ته ٻين جي هٿن ۾ نه نفعو ٿي نه نقصان ٿي. رب ٿو فرمائي جيڪڏهن مان کان سوا ٻين کي سڏيندين ته ظالمن مان بڻجي ويندين. مولوي صاحب جي مڃون ڪن قرآن جي مڃون؟ ابا ڏاڍيان ڳالهايو. پير صاحب جي مڃون ڪن قرآن جي مڃون؟ جبن واري جي قبن واري جي ڪن قرآن جي؟ ابا هي ماڻهو قلندر کي سڏن ٿا ڪن نه؟ اجر ڳالهايو ڇو نٿا؟ سولي سنڌي ۾ توهان کي سمجهايان ٿو تاڪه مسئلو سمجهه ۾ اچي. هزارين ماڻهو ٿا وڃن ڪون ٿا وڃن؟ ڀلا سنڌي جو ويندا آهن قلندر تي ته ڪهڙي ٻولي ۾ سڏيندا اٿس؟ سڌي ڳالهه آهي نه. ابا ڇا ۾ سڏيندا اٿس؟ ۽ ڪو پنجابي وڃي ته ڇا ۾ سڏيندس؟ ۽ ڪو ٻروچ وڃي ته؟ ۽ ڪو بروهي وڃي ته؟ ۽ ڪو پٺاڻ وڃي ته؟ ۽ ڪو انگريز اچي ته؟ قلندر جڏهن جيئرو هو. ته نه سنڌي ڳالهائي سگهندو هو، نه بروهڪي، نه ٻروچڪي، نه پٺاڻڪي، نه انگريزي. رڳو فارسي ڳالهائيندو هو. ڀلا مرڻ کان پوء هڙ ٻوليون سکي ويو ڇا؟ سياڻا ٿيو يار. سڌي ڳالهه ٿو ڪيان. توهان وڃي جاچ ڪرايو ڀلا. کوليو قلندر جي هسٽري. جڏهن جيئرو هو ته نه سنڌي ايندي هيس، نه پنجابڪي، نه ٻروچڪي، نه بروهڪي، نه انگريزي، نه پٺاڻڪي. رڳو فارسي ڳالهائيندو هو. پر مرڻ کان پوء هڙ ٻوليون سکي ويو. جيئرو پير ستو پيو آ ته به نٿو ٻڌي. ڪو مريد ٿو اچي جيئري پير وٽ. ها سائين. رڙ ٿو ڪري سائين سائين سائين. ته ٻيو خليفو چئي ابا بيهه سائين آرام ۾ آ پٽ سائين اٿي ته پوء ڳالهاء. معنيٰ سائين جن جو خليفو به سمجهي ٿو ته سائين ننڊ پيو آ ته ڪونه ٿو ٻڌي. جيئرو پير ننڊ پيو آ ته نٿو ٻڌي ته هو مرڻ کان پوء ڪيئن ٿو ٻڌي. قلندر جيئرو آ ڪن مري ويو؟ ابا ڳالهايو. ابا قلندر جيئرو آ ڪن مري ويو؟ ڀلا تان رتي در وارا جيئرن کي به پوريندا هو ڇا؟ ابا پوربو ان کي آ جيڪو فوت ٿي وڃي نه. ابا سڌي ڳالهه آ نه. دفن ان کي ڪبو آ جيڪو فوت ٿي وڃي. هاڻي اچو ته خدا جي قرآن کان پڇون ته قبرن وارا ٻڌن ٿا؟ قرآن کان پڇون. الله جي قرآن آواز ڏنو وما انت بمسمع من في القبور. ٿڪي پيا آهيو، ننڊ جي گهيرٽن ۾ هو، ڳالهيون مڙئي ٿورڙيون سختڙيون ٿيون ٿين. الله اڪبر چئو قرآن سچو آ. هٿ مٿي کڻي ڪري چئو قرآن. الله جي قرآن آواز ڏنو وما انت بمسمع من في القبور. چئو سبحان الله. الله سين فرمايو منهنجا محبوب محمد ڪريم جيڪي قبرن ۾ آهن انهن کي تون محمد به نٿو ٻڌائي سگهين. قرآن پڙهيو اٿم. رب ٿو فرمائي منهنجا محبوب مدني جيڪي قبرن ۾ پهچي ويا انهن کي تون به نٿو ٻڌائي سگهين. وڃ الله سائين تي ڪيس ڪر ابا مان تي ڇو ٿو ڪاوڙجين. جيري پير وٽ ماڻهو ٿا اچن 10 15 گڏجي ۽ احوال ٿا شروع ڪن ته پير صاحب ٿو چئي بابا اڳ ۾ هڪڙو ڳالهائي نه هڪڙو ڳالهائي تان بس ڪيو نه بابا مان ٻڌان ته سهي نه ڀلا سمجهان ته سهي نه. اڳ ۾ هڪڙو ڳالهائي وري هن ڳالهائي به چريو آهين ڇا؟ هي ڳالهائي پورو ڪري اڳ ۾ ابا تون پورو ڪيو آ هاڻي تون ڳالهائي هاڻي هاڻي تون پورو ڪيو هاڻي تون ڳالهائي. جيرو پير صاحب آ ڏهن 15 جي ڳالهه گڏ نٿو ٻڌي چئي ٿو بابا بيهه ته سهي مان سمجهان ته سهي نه هي قلندر کي هزارين ماڻهو گڏ ٿا سڏن ڪيئن ٿو سمجهين. ڀلا پير صاحب جيرو آ ته ننڊ ٻنڊ به ڪندو آ الائي ڪونه. ابا ڳالهايو. ڀلا قلندر جيرو هو ته ننڊ ٻنڊ ڪندو هوندو نه ضرور. آهي جيرو پير ستو پيو آ ته خليفو چئي ٿو ڀا بيهه سائين اٿي ته پوء ڳالهائيس. ها نه سائين. ڀلا قلندر هاڻي ڀلا مرڻ کان پوء صفا اوجاڳي ۾ آ ڇا؟ هاڻي به جيڪڏهن ننڊ ٻنڊ ڪري ٿو ته ڪو ٽائيم ٽيبل ڇپرايو ريلوي ٽائيم ٽيبل وانگر هو قلندر پيو هجي ننڊ ۽ تهان جي ڌوڙيا لڳي پئي هجي. پوء دير ڇو ڪئي ٿي وڃ نه قلندر تي. چوڪو راتين جو ٽڪ پٽ ڦٿڪو ڏئي ٻاهر نڪرندو. مان چيو هڪ ته ائين ٿيندو ڪونه پر جيڪڏهن ٿئي ٿو ته پوء ڳالهه ٿي سڌي. پوء اها قلندر جي ڪرامت ناهي مجاور جي مهرباني ٿي. اولاد رب ٿو ڏي. اولاد ڪير ٿو ڏي؟ ڏاڍيان ڳالهايو. اولاد ڪير ٿو ڏي؟ الله جي قرآن آواز ڏنو يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذكور او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما. چئو سبحان الله. الله جو قرآن پڙهيو اٿم، رب سائين فرمايو يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذكور او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما. چئو سبحان الله. رب ٿو فرمائي مان پيدا ڪندو هان. الله ٿو فرمائي اولاد مان ڏيندو هان. جنهن کي مرضي پوي مان نياڻيون ڏيان، جنهن جي لاء مرضي پوي مان پٽ ڏيان، جنهن جي لاء مرضي پوي مان نياڻين ۽ پٽن جا جوڙا جوڙا گڏائي ڏيان. رب ٿو فرمائي منهنجي مرضي پئي ته ڪنهن عورت کي سنڍ بڻائي ڇڏيان. مرضي وارو آ. ڀوتار کي ڪجهه نه ڏي، مرضي وارو آ. ڪنهن پينانگر جي زال کي 18 18 ٻار ڏي، مرضي وارو آ. مائي رڙيون ٿي ڪري، مولا منهنجي پيء ڏاڏي جي به توبه، لٽو ڪونهي جو پارايان، اٽو ڪونهي جو کارايان، ڪنهن وڏيري کي ڏي، مولا منهنجي توبه، بس هاڻي الله، بس بس منهنجا رب هاڻي بس. رب ٿو چئي منهنجي مرضي آ. چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. ڪائنات جو سردار نبي جناب محمد عربي صلي الله عليه وسلم. اهو نبي جنهن نبيء جهڙو نه ڄايو آ نه قيامت تائين ڪو ڄمڻو آ. خدا جو قسم تو اسان جهڙا ڪروڙين ماڻهو گڏجن. هڪ وليء جو شان مٿي، دنيا جي ولين کي گڏ ڪر. هڪ غوث جو شان مٿي، دنيا جي غوثن کي گڏ ڪر. هڪ قطب جو شان مٿي، دنيا جي قطبن کي گڏ ڪر. هڪ ابدال جو شان مٿي، دنيا جي ابدالن کي گڏ ڪر. هڪ تبع تابعي جو شان مٿي، دنيا جي تبع تابعين کي گڏ ڪر. هڪ تابعي جو شان مٿي، دنيا جي تابعين کي گڏ ڪر. هڪ صحابي جو شان مٿي، دنيا جي صحابين کي گڏ ڪر. هڪ نبي جو شان مٿي، سوا لک نبين کي گڏ ڪر، محمد عربي جو شان سڀني کان مٿي. خاتم الانبياء جي پياري گهر واري حضرت عائشه صديقه رضي الله تعالي عنها، منهنجي امڙ عائشه هڪ دفعي روئي ويٺي. هيڏي توجه ڪجو، مسئلو سمجهايان ٿو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، عائشه روئين ڇو ٿي؟ اها عائشه جنهن جي بستري تي جبريل الله جو قرآن کڻي ايندو هو، اها عائشه جنهن ڏي رب جا سلام ايندا هئا، اها عائشه. الله اڪبر. حضرت يوسف تي الزام لڳو ته هڪڙو ٻار وڪيل صفائي بڻجي ويو. حضرت مريم تي الزام لڳو جناب عيسيٰ وڪيل صفائي بڻجي ويو. پر جڏهن ناموس نبوت اما عائشه صديقه رضي الله تعالي عنها تي الزام لڳو ته الله پاڻ وڪيل صفائي بڻجي ويو. جنهن جي شان ۾ قرآن جون 18 آيتون نازل ٿيون، جنهن جي عزت ۾ سورة نور نازل ٿي، اها عائشه هڪ دفعي روئي ويٺي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، عائشه روئين ڇو ٿي؟ هيڏي توجه ڪجو، عائشه روئين ڇو ٿي؟ سائين نه روئان، نو ساڍا نو سال توهان جي بستر تي زندگي گذاري ٿم، توهان جي مون سان هيڏي محبت، باقي پٽ ته نه ٿو ٿئي پر ڌيء به نه ٿي ٿئي. اما عائشه کي اولاد ڪا به ڪانه هئي. سائين مان کي پٽ ته نه ٿو ٿئي پر ڌيء به نه ٿي ٿئي. الله! هاڻي وارو همراهه چئي ٿو ته اسان جا مرشد سائين نشانن سوڌا پٽ ٿا ڏين. ڪائنات جي سردار نبي جڏهن اما عائشه جي اها ڳالهه ٻڌي، خدا جي ذات جو قسم! پيغمبر جي اشهد آڱر آسمانن ڏي کڄي وئي. حضور فرمايو، عائشه! اولاد ڏيڻ نه ڏيڻ اهو منهنجو اختيار ناهي، منهنجي الله جو اختيار آهي. سڀ چئو سبحان الله. پنهنجي عقيدن کي ٺيڪ ڪيو، خلقت کي شرڪ و بدعت کان بچايو. هي ميلا ٺيلها، قبرن تي چادرون، پڙ، هي تو وارا نظر نياز، هي تو واريون ڪٽيون، هي تو واريون پاٽيون، هي تو وارا پيراڻا ڍور. اچي ٿي ڳالهه سمجهه ۾؟ ها سولي سنڌي ٿو ڳالهايان. دعا ڪر ته الله بچائي. هي ته حضور سائين دعا گهري هي نه ته هي قبرن چٽو مديني ۾ ٻرڙ ڪري ڇڏين ها. کانگهارن کائڻا. پندرهين صدي جو مرشد ٿو اچي ته پندرهين صدي جو مريد هيئن ڪيون بيٺو آ ڳچي ۾ ڳار حق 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 سهڻا سائين حق. هن کي وجد ٿو اچي، هن کي عشق جو برقعو صحابين کان به سبيل اچي ويو. ناحق آ ڇا آهي؟ جيڪڏهن ڳچي ۾ ڳارو وجهي ڪنهن مرشد جي آڏو بيهڻ جي اجازت هجي ها ته جناب صديق اڪبر، جناب فاروق اعظم، جناب عثمان ذوالنورين، جناب علي مرتضيٰ، جناب بلال حبشي ڳچي ۾ ڳاڙهو وجهي محمد عربي جي آڏو بيهن ها. جيڪڏهن حضور سائين جي آڏو به ڳچي ۾ ڳاڙهي وجهڻ جي اجازت ناهي ته پوء پڪ سمجهه ته پندرهين صدي جي پير جي آڏو به ڳچي ۾ ڳاڙهي وجهڻ جي اجازت ناهي. عقيدن کي ٺيڪ ڪر. هي ته حضور دعا گهري. اللهم لا تجعل قبري وثنا يعبد چئو سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. اللهم لا تجعل قبري وثنا يعبد چئو سبحان الله. ڪائنات جو سردار نبي هڪڙي دفعي پنهنجا هٿڙا کڻي ڪري دعا ٿو گهري. منهنجي سائين فرمايو. مان محمد ڪريم صلي الله عليه وسلم کي آخري نبي بڻائڻ وارا خدا منهنجي مٿي مبارڪ جي مٿان ختم نبوت جي تاج کي سجائڻ وارا خدا مان جڏهن به دعا گهري ٿم تون قبول ڪئي آ منهنجا الله منهنجي هيء دعا به قبول ڪر. دل سان ٻڌجو منهنجي سائين ڇا فرمايو. اللهم لا تجعل قبري وثنا يعبد منهنجا الله منهنجي وفات کان پوء توکي مان محمد جي قبر جي به پارت هجي. منهنجا الله منهنجي قبر کي پوڄا جو گهر نه بڻائجانء جو ماڻهو مان محمد جي قبر کي پوڄين، يا الله منهنجي قبر جي حفاظت ڪجانء، مان خلقت کي تنهنجي پوڄا سيکاري آ، متان ماڻهو منهنجي پوڄا ڪن، منهنجا الله منهنجي وفات کان پوء مان محمد ڪريم جي قبر جي به پارت هجئي. حضور سائين جي دعا قبول ٿي وئي. 14 صديون گذري ويون هن اڃا تائين منهنجي آقا جي روضي مبارڪ تي ڏنڊڪن وارن جو پهرو آ. ابا آهي ڪو حج وارو، ڪو عمري وارو، ڪو مديني جو پانڌيئڙو جنهن پيغمبر جو روضو ڏٺو هجي، هٿ مٿي کڻو ڪهڙا ڪهڙا ويا آهيو؟ ابا آهن پهريدار حضور سائين جي روضي تي. الله جو قسم اڃا تائين پهريدار بيٺا آهن، ڪو مشرڪ، ڪو بدعتي، ڪو قبرن چٽو جهڪي ڏيکاري نراڙ وارو ڏنڊو ٿا ٺوڪنس ته ڪعبو هيڏي ناهي، ڪعبو هيڏي آ. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. خلقت کي غلط طريقن کان بچايو، خلقت کي شرڪ و بدعت کان بچايو، خلقت کي ڀوتارن جي چمچا خوري کان بچايو، وڏيرن جي غلامي کان بچايو. اهي هڏن چوسڻا انهن کي سمجهايو، ڇڏيو، ڇڏيو، ڇڏيو ڀوتارن جي چمچا خوري، تون خان جو نوڪر، تون سردار جو نوڪر، تون نواب جو نوڪر، تون ڀوتار جو.